وہ علاقہ جتھے اہم افراد گزرا ہے تو انہوں نے ایک شعر رکھا ہے کہ محبت ان دنوں کے بعد افراد جب لوگ سچے اور مکان کچے ہوا کرتے تھے. ہاں جی سائیں اساں جنہاں دے مہمان اسے تے چاچو حسن میرانی صاحب ہونی تے انہاں دے ہنے مال واپس ہے دسونے کول انہاں دے رہن سن دا پر پوچھ گنے او اتھاں کیویں گزارا کردے نے کرندے پنی تھا بجلی وی کانے کھاون پیون دے مسئلہ ہوندے تے تواری ملاقات کرا دینے سیں یا دے پار رانے سیں روٹی چوٹی پکا گنے منجی جنے کو آپ چرا گنے بجلی دا سولر والا شیشہ لا گنے چاچو تساں دسو کتنا سال سیں تو کوئی تھا سب 7 سال سیں گنے سا آیا تے موبائل شبل چارج کرن ہوندے موبائل پریٹ تے کر گنے رانے اچھا تے ٹی وی شیوی چلا گنے رانے باقاعدہ جیسا میں مہمان آ ونجن خوش جیسا میں انہاں کو دعوت کھاواں ملاواں او کرنے کوکنگ آپ کر گندے سب کچھ آپ کرنے جیسا میں سالانی میں منشی کو لائے جیسا میں ڈوہنا او کر گندے چار آ جیسا میں شام کو لائے بس سکتا جیسا میں تھوڑا تھوڑا دین کو سویل کو لائے شیئر چھوڑے جیسا میں راتی 12 بجے جیسا میں بھرتی نے رسے کٹ چھوڑے دھمی اپنے آپ ڈوہنا ٹائم آ ونجن وہ خوشی تھی توک مل کے چاچو چاچو کتنا دودھ تو ڈیلی دا تو کاٹ گندے جانوراں دے تقریبا 40 کلو تھی ویندے کاول 45 تھی ویندے نا چ بس دو گندے ڈیلی دا ڈیلی دا فرسٹ ٹائم سیکنڈ ٹائم الگ الگ اکٹھے الگ الگ اچھا تے ایتو والا واپس کتنے عرصے بعد خرچ کر لیں گے کس تے آندے کس تے بڑا کھیر ویندے تساں گھر کتنے عرصے بعد چیک کر لیں گے پر ہفتے سے روں تریے سے روں چوتھے سے روں دو بندے آں تا بس ایک دفعہ ہو گیا گھروں کیا مچھی دا شکار بکار کر دے مچھی شکار ہی کھیل دے ٹھیک ٹھاک کر کے اچھا اچھا مچھر ہوندا ایتھے تے مچھر کانی سارے کو کونی بالکل کونی مچھر نہیں سم سکون دی ہوا چلک دی نہ کوئی پکھا رہنے نہ کاش سلاب دی ٹینشن نہیں ہوندی اچانک پانی آویں کتھے اس سب خوشی ہوندی سلاب وچ سانی سم سم خوشی کے رانے پہ سارا مال چل دے صاحب ہی تھانے تھونے تے رانے شکار ہوندے مرے نے مچھی سم باہے کے محبت ان دنوں کے بعد افراد جب لوگ سچے اور مکان کچے ہوا کرتے تھے بہت بڑی شہر ہے نمس افراد بہرحال اتنا سب پوری ایک دیوار گزاری ہے بہت خوشی تھی بہت محبت کرنے والے لوگ ہیں بہت مہمان نواز لوگ ہیں اس طریقے کے گھر میں کافی عرصے سے گلیندہ ودھا ہمیں امید کرنا تو کہ یہ ویڈیو بہت پسند سی تو پیور ایک دیسی ماحول ہی سا ہو سی پیور ایک جرا کلچر سارا دیسی ماحول جرا ختم تھینا ویندا تے ڈرون شاٹ بھی کافی سارے ہیں تو کوئی پسند آسن تے انشاءاللہ بہت جلد کہ نئی جگہ تے ایجی ثقافت خوبصورت جگہ تے ملسوں اپنے تے اپنا نارا والا کار کھسو اللہ سونے دی امان. ہاں جی اے سر سامنے حسنی ملک دی تے نظام لئی دی ٹیم ہے جنا پوری دہر میرے کٹھے گزارے تے میں سارے دا شکریہ ادا کر سا بہت بہت شکریہ سر تواری محبت تواری محنت دے بدولت ویڈیو پوسیبل تھے فائیں بے شکریہ تارے بھیا بہت بہت شکریہ تارا بہت بہت شکریہ سائیں سر بس یہ محبت میں چاہیے دی تے چھوٹے بھائی دا شکریہ جڑے میں مرسل کی کم رہن دے پن بہت بہت شکریہ بھیا تو سے سٹارٹ کر کے دین دے پے یار توڑ چھوڑ کے اس میں پتہ ہے